अस्सलामुअलैकुम। हम पश्तून खबरों सरा ज़ेम रुशना ज़मीर और ज़ेम शाह सलीम जान खबरों के वड़ांदे खो द टूल नावल मुहिम खबरों। जमहूरी निज़ाम लपारा टोलो इदारों ता आइनी हदूद के खपल कार कवल पका दी। जमहूरी निज़ाम तदे प मौसर अंदाज के द कार कवलो मौका वर्कड़ीशी द वज़ीर आज़म शहबाज शरीफ ट्वीट पैगाम। द पंजाब हुकूमत द योसू रज़ो मिलवा दे द खपल हुकूमत में शिकायत दे च द फॉरन फंडिंग मालम जब्बा हेलीकॉप्टर केस और BRT फैसला नदशवी द PDM मशर मौलाना फजल रहमान वैना वाई द मख के परंग उस बहुम द इमरान खान बयानिया नाकाम कऊ। द फॉरन फंडिंग केस फैसला दे जर वावरलवे लिशी द केस फैसले टोल काम दा तो कालुना इंतजार की द दाखिला चारो वफाकी वजीर राना सनाउल्लाह मुतालिबा वाई 50 ज़िला द फॉरन फंडिंग केस फैसला मुंतवी करेशवी द राना सनाउल्लाह धमकई दाग द मायूसी यो अलामत दे सुप्रीम कोर्ट यो ऑप्शन वर्कड़े हो और सदर द पंजाब वजीर आला ना हल्फ वाखस्तो द खारजा चार वजीर पखवानी शाह महमूद कुरैशी वैना वाई खैबर पख्तूनख्वा पंजाब और आज़ाद कश्मीर के ज़मून हुकूमत थे हुकूमत मुल्क ना बल्कि अगुई खपल बोझ सरा गुर्जे की मल्क के द हुकूमत पनूम हिस्सिज निश्ता पटोलो मसलो विफाक खामोश दे द पाकिस्तान तहरीक इंसाफ रहनुमा फवाद चौधरी मीडिया सरा खबरें वाई फैसलात तवज्जो न दबर करेशवे और नवंबर के बाद दौड़ो बहरान हम राजी। द पंजाब वजीर आला परवेज इलाही वजीर आला हाउस तार आथक दागतो धर कलेशवे और वर्ता गार्ड ऑफ ऑनर होम पेशवे द पंजाब वजीर आला परवेज इलाही बा नन मसरूफा रस्ते रखड़ा हग बखपल गड़ो सरा मुलाकातुना होम खड़ी। पखवाने सदर आसिफ अली जरदारी हम द कोरोना वायरस नाम मुतासरा द पीपल्स पार्टी चेयरमैन बिलावल भुट्टो जरदारी लखवा तस्दीक बिलावल भुट्टो वाई द प्लार आसिफ अली जरदारी कोरोना टेस्ट मुस्बत रागले अगखपल जान पकोर की करंतना खड़ी। मल्क के द कोरोना वायरस ना नूर अथ मरीजान पाक रसदल 13 घंटों के द कोरोना वायरस नूर वसवा योश पे केसुना रिपोर्ट द योसल अवया मरीजानो हालत नाजुक द मुस्बतो केसुनो शरा 3.15% रिकॉर्ड। खबर के माशुमान सरा द ज्यादा कवल नपस कत्ल कौन के मुलजिम गिरफ्तार द गुरबर पुलिस कार्रवाई कवल सरा मुलजिम निवले द मुलजिम ताल्लुक पे खबर सर दे उमर ए द 25 ना तरदेश कालो दरमियान के दे द मुलजिम DNA टेस्ट द माशुमानो DNA टेस्ट सरा मिलाव मुल्क के सियासी अदम इस्तेहकाम डॉलर नरख आसमान तरसवले ओपन मार्केट के डॉलर नन योजल ब्या ग्रान शविद ओपन मार्केट के डॉलर 2.15 रुपो तो रसिदो इंटरबैंक के डॉलर 3 रुपये 98 पैसे ग्रान शविद। नेप्ट्रा लखवा बिजली 9 रुपये यो कम 90 पैसे द ग्रानवलो मंजूरी इजाफे सरबा सारिफीन द यो अरब और 3 करोड़ रुपो बोझ बर्दाश्त कवी द CPPA बिजली ग्रानवलो पर दरख्वास्त नेप्रा की समाज चुकी द पाक फौज और FC लखवा द सैलाब जफलो इलाकों के रेस्क्यू और रिलीफ ऑपरेशन पाक फौज द सैलाब ना मुतासर खल्क के द ज़रूरत सामान तकसीम करो द पाक फौज हेलीकॉप्टर गैर खलक महफूज जयून था मुंतकिल करल द ISPR वैना। Similar to his other one. Very similar given by Rod Tucker. Up, and gone. There's the pressure.
श्रीलंका ता द पाकिस्तान खिलाफ द्वयम टेस्ट मैच के कामयाबी श्रीलंका लखवा कामी क्रिकेट टीम ता 240 रन्सो सरा शिकस्त पर 2 मैचों मुश्तमिल सीरीज यो सरा बराबर। او د خیبر پختونخوا سرخار پیښور او وفاقي سرخار اسلام آباد په شمول د ملک مختلفو برخو کې باران ورېدو سره موسم کې یو خاص بدلون د بارانونو دا سلسله به د اتوار ورځې پورې جاري وي د محکمه موسمیاتو پیشنګوئی مهم خبرونه تاسو کتل وخت شوی د وړې شاندمې او بیا راځو تفصیلي خبرونو سره हम पश्तवान खबरों की योजल ब्या हरकल उड़ानदी को द खबरों तफसील वज़ीर आज़म शहबाज शरीफ वैली दी द मल्क तरक्की लपारा ज़रूरी दा चिट्टोले रियासती इदारे पाइनी हदूद के कार उकड़ी वज़ीर आज़म द ज़ियारत पर ورځ ویل قومي اسمبلی کې د شروع د ورځې تقریر بنیادی نقطه دا وه چې جمهوریت نظام ته د پخه او مؤثر انداز کې د کار کولو اجازت موقع ورکړي شي شهباز شریف په یو ټویټ کې وویل دا ضروري دی چې ټول ادارې آئین کې د بیان شوو حدودو مطابق کار وکړي کچری په دې ځان پوه نه کړو نو موږ به یو دایره کې تابعیږو راتابعیږو او منزل ته به ونه رسو شهباز شریف تېره ورځ قومي اسمبلی کې په خپله وینا کې دعوه کړې وه چې سپریم کورټ په فیصلو کې 2 معیارونه خپل کړي دي وزیر اعظم ویلي وو چې سپریم کورټ د پنجاب اسمبلی ډیپټي سپیکر خو د هغه د یوې فیصلې په بنیاد طلب کړی و ولې د قومي اسمبلی پخوانی ډیپټي سپیکر قاسم سوري نو طلب کړی رپورټونه وایي د مسلم لیگ نون رهبر نواز شریف د خپلې ډلې مشران سره مرکز کې د حکومت پرېښودو په اړه مشورې شروع کړي دي نواز شریف چې دا وخت لندن کې موجود دی د مسلم لیگ نون مشرانو سره د وخت څخه مخکې په انتخاباتو کولو هم خبرې کړي دي ملک کې د روانو اقتصادي مشکلاتو او پنجاب کې ضمني انتخاباتو کې د مسلم لیگ نون د زیات امیدوارانو د شکست وروسته د پارټۍ ځینې مشرانو هم انتخاباتو طرف ته د تلو خبره کړې ده د رپورټونو تر مخه نواز شریف څو وارې د حکومتي اتحاد مشرانو سره د عام انتخاباتو کولو په اړه خبرې کړې دي ولې آصف زرداری او مولانا فضل الرحمان د دې تجویز مخالفت کوي د نواز شریف دا خیال دی چې حکومت کې نور پاتې کېدل حکومت لپاره مشکلات زیاتولی شي بلخوا د پاکستان تحریک انصاف مشر عمران خان د نوي انتخابات کول لپاره په حکومت دباو جاری ساتلی دی عمران خان 13 شپه په یو ویډیو کې خپلو حمایت کوونکو ته وینا کې وویل د پاکستان د مشکلاتو حل نوي انتخابات کول دي مولانا فضل الرحمان په مشرۍ کې د پی ډی ایم اجلاس شوی دی اجلاس کې پی ډی ایم د سپریم کورټ د فیصلې خلاف عوامي مهم چلولو فیصله کړې ده د پی ډی ایم مشر مولانا فضل الرحمان یو ځل بیا په عمران خان سخت تنقید کړی دی او ویلي دی چې د پنجاب حکومت د یو څو ورځو مېلمه دی خپل خبرو کې مولانا فضل الرحمان وویل چې د خپل حکومت نه مې دا شکایت دی چې د فارن فنډینګ مالم جبا هلیکاپټر او بی آر ټي کیس فیصله نه ده شوې مولانا فضل الرحمان زیاته کړه چې د مخکې په رنګ اوس به هم د عمران خان بیانیه ناکامه کوو د داخلي چارو وزیر رانا ثناء الله ویلي دی چې مسلم لیگ نون د شروع نه د عامو انتخاباتو په حق کې دی ولې د اتحادیانو په وجه خاموشه دی که د خیبر پختونخوا او پنجاب اسمبلی تحلیل شي نو عام انتخابات کولی شي د یو پریس کانفرنس په مهال رانا ثناء الله ویل چې د فارن فنډینګ کیس فیصله دی په فوري توګه کول پکار دی پی ٹی آئی 100 ځله د دې کیس کاروائی معطل کړې ده मेरा लीडर मियां नवाज शरीफ तो आज भी इस बात पे है वो कल भी इसी बात पे था कल से पहले भी इस बात पे था कि जी हमें इलेक्शन की तरफ जो है वो जाना चाहिए आप अगर इलेक्शन की तरफ जाते तो कहता कि जी पहले चीफ इलेक्शन कमिश्नर को जो है वो चेंज करें आप मुझे बताएं कि चीफ इलेक्शन कमिश्नर को मुकर्रर करने का एक आइनी तरीक़ाकार है उस आइनी तरीक़ाकार को ऑप्ट किया गया और उसके मुताबिक जो है वो उसको जो है वो मुकर्रर किया और उसका नाम किसने दिया इसने ख़ुद दिया उस वक्त की गवर्नमेंट वज़ीर आज़म इमरान खान साहब ने उसका जो है वो नाम दिया अब उसको हटाने का भी एक तरीक़ाकार है कि फ़ॉरेन फंडिंग अकाउंट का जो फ़ैसला है उसे फिल फौर जो है उसे अनाउंस किया जाए और उसमें जब ये बात साबित हो चुकी है यानी 350 के करीब लोग
और कंपनीज़ हैं जिन्होंने गैर मुल्की ममनुआ फंडिंग जो है वो की है इमरान खान को। तो रेडी वाला ये अपने बताएं ना, ये अपने इनके चपड़ासी और अपने जो इनके जो है वो गोल गप्पे वाले और रेडी वाले जो हैं, उन 4 के अकाउंट में तकरीबन जो है वो $750 मिलियन। ये तो वो है जो पकड़ा गया है। वैसे जब ये चीज़ें जो है ये आगे बढ़ेंगी और इसकी जो है वो फर्दर जब इन्वेस्टिगेशन होगी तो ये पता नहीं $750 मिलियन का जो है वो $7,000 मिलियन बनना है। खारजा चारो पखवानी वजीर शाह महमूद कुरैशी वैनादा च द राना सनाउल्ला धमके दागा द मायूसी यो अलामत दी। मीडिया सरा द खबरों पर शाह महमूद कुरैशी वेल च सुप्रीम कोर्ट यो ऑप्शन वर्कड़ियो और सदर द पंजाब वजीर आला ना हलफ वागस्तो द वेल च खैबर पख्तूनख्वा पंजाब और आज़ाद कश्मीर की जमून का हुकूमत थे। जो हर्जा सराई उन्होंने की है उनको जेब नहीं देती और इससे जाहिर होता है कि अभी भी वो ना पुख्ता है ना तजर्बाकार हैं। हम इस रवैये की मजम्मत करते हैं, समझते हैं कि एक आज़ाद अदलिया हमारी ज़रूरत है। ये गवर्नर साहब को हलफ लेना चाहिए था, तो काबीना तश्कील पाएगी और उसका हलफ भी होगा। राना सनाउल्लाह साहब ने जो धमकी लगाई है, मैं समझता हूँ ये डेस्परेशन की निशानी है। इमरान खान साहब ने कल जो खिताब किया, हल तो मुसलसल कह रहे हैं एक ही है, नए शफाफ इंतखाबात, एक ऐसे इलेक्शन कमीशन के तहत जो गैर जानिब। पाकिस्तान तहरीक इंसाफ यो मशर फवाद चौधरी वैली दी कि मंग हुकूमत न गुर्जो बल्कि हुकूमत दखपल बोझ लामला गुर्जीगी द हुकूमत पनुम हिस शे निश्ता और विफाक पर टूल मसलो गलत। मीडिया सर द खबर पर वक्त फवाद चौधरी महनावा चटूल पाकिस्तान स्वजी डॉलर ग्रानी की और स्टॉक मार्केट कता रवान दे सैलाबों था तवज्जो न दवर कृषि प नवंबर के बाद द उड़ो बहरान होम रातलेशी। पाकिस्तान में महंगाई का एक बहरान आ गया है, एक इस वक्त एडमिनिस्ट्रेशन का एक बहरान है, गवर्नेंस का एक बहरान है और ये तमाम बहरान इसलिए हैं कि हमारे जो हुक्मरान हैं वो इस वक्त नेहरू की तरह बांसुरी बजा रहे हैं, जबकि पूरा पाकिस्तान जो है वो जल रहा है। और इस वक्त जो सूरत हाल है कि डॉलर ऊपर जा रहा है, स्टॉक मार्केट नीचे जा रही है। आप जो हमारे यहाँ सैलाब के ऊपर आपने देखा कि इन्होंने कोई रिस्पांस नहीं दिया, उसके ऊपर जो है गवर्नेंस के ऊपर कोई रिस्पांस नहीं दिया। पंजाब हुकूमत हमजा शहबाज की जो हुकूमत थी उसने प्रोक्योरमेंट नहीं की। आज जो हम हालात देख रहे हैं ये उसी साजिश का नतीजा है जो नून लीग ने, पीपल्स पार्टी की लीडरशिप ने एक बैनुल-अक़वामी क़ुव्वतों से मिलकर की, उसकी वजह से अब पाकिस्तान के हालात ख़राब। वज़ीर आज़म शहबाज शरीफ द मुस्लिम लीग नून रहनुमा अता तारड़ खपल खास मरस्याल मुकर्रर करे दी। काबीना डिवीजन द अड़खा जारी शुवी नोटिफिकेशन लमखे वज़ीर आज़म शहबाज शरीफ अता तारड़ खपल खास मरस्याल मुकर्रर करे दे दाग चौकाई बाद वफाकी वजीर बराबर भी याद दिवी चे अता तारड़ द पखवानी सदर और द मुस्लिम लीग नून लीडर रफीक तारड़ नौसेदे। अफगानिस्तान और पाकिस्तान खारजा वज़ीरानों द उज़्बेकिस्तान पर मरकज़ ताशकंद के पर मुलाकात के द द्वाड़ो हेवादून तरमेंज पर सियासी, इक़्तिसादी और बशरी ताउन खबरें तिरकड़ी थी। अमीर खान मुत्तकी अफगानिस्तान जलजला ना मुतासरा खल्को सरा द पाकिस्तान द बशरी मरस्तो मनन उकड़ा अगा खपल पाकिस्तानी हम मनसब ताउ वेल चे अफगानिस्तान के द अमनीत और इस्तेहकाम द रातलो सरा द द्वाड़ो हेवादूनों बल्कि दस्सी में द हेवादूनों तरमियाज द इक़्तिसादी राकड़े वर्कड़े और ट्रांजिट खमवाक़े बराबर शिवी दी। अफगानिस्तान खारजा वज़ीर उवेल उस द मरकज़ी एशिया और जनूबी एशिया तजारती सामानूना द अफगानिस्तान दलारे यवा और बल हैवात त लेगली कीगी अगा खागली बिलावल जरदारी सखा वख्तल चिद अफगानिस्तान और पाकिस्तान तरमियाज दखल को पतग रातक के हमदार अंगा द तिजारत लपारा आसानतियावे बराबर की अगा ज़्यातकड़ा चे मेलमनो अफगानान लाहम पर पाकिस्तान के द महाजरीनों पतोगा जवंत कवी और ग्वाड़ी चिखपल वतन ता रातग वलरी बिलावल भुट्टो पखपल वार पा अफगानिस्तान के दवरस्ते जलजले और सैलाबों लामला द खपले हमदर्द इजहार वकड़ो अगाज़िया तकराज द पाकिस्तान वज़ीर आज़म पदे अड़ा द अफगानिस्तान रईसुल वज़रा सरा टेलीफोनी खबरें वकड़ी और प वक्त मरस्तो रसवलो वादे हम वकड़ा द पाकिस्तान द बहरने चारो वज़ीर उल अफगानिस्तान ना यवाज़े द खपल बल्कि द टोली सीमे पर इक़्तिसादी तरक्के और ट्रांजिट के मुहिम रोल लुबवनिशी द वेल अफगानिस्तान के अमन पाकिस्तान ता द तवानाए द इंतकाल नवे मौके हम बराबर खड़ी थी।
ملک کې د سختو بارانونو او سیلابونو په نتیجه کې د شوي نقصاناتو اندازه لګولو لپاره وزیر اعظم شهباز شریف د وزیرانو یوه کمیټي جوړه کړې ده. د وزیر اعظم دفتر د زیارت په ورځ ویل کمیټي به راتلونکو 4 ورځو کې د ټولو متاثره سیمو دوره وکړي. د اګست په 4 بعد د کمیټې د سفارشاتو په بنیاد متاثره سیمو لپاره د لنډې او اوږدې مودې یو جامع پلان جوړ کړی شي. د متاثره خلکو او زخمیانو لپاره امدادي پیسې د 50,000 روپو نه تر 200,000 روپو زیاتې شوي دي. وزیر اعظم ویل چې د پخو او کچه کورونو لپاره به یو شان امداد ورکول کیږي. په جزوي توګه خراب شوو کورونو جوړولو لپاره پیسې د 25,000 نه 1.5 روپۍ او مکمل تباه شوي کورونو لپاره امداد د 50,000 نه 15,00,000 روپو پورې رسولې شوی. د پاکستان فوج وايي سیلابونو څخه متاثره شوو د ملک په ځینو برخو کې فوج او فرنټیر کور سیول انتظامیې سره د مرستو په کارونو کې بوخت دي. د پشکال سختو بارانونو له کبله دریابونو کې سیلاب د بلوچستان ځینې برخو ته زیان رسیدلی دی. د زیارت په ورځ د فوج په جاری شوي یو بیان کې ویلي شوي چې امدادي کارونه د بلوچستان په اکثرو سیمو سند او پنجاب صوبو کې جاری دي. د فوج لخوا د ورکړې شوي معلوماتو تر مخه کراچۍ څخه 2 هلیکاپټرې د لیسبیلا سیمې ته استولې شوي چې اوبه کې غیر پاتې خلک محفوظ سیمو ته منتقل کړي. ګوادر کې جنرال کمانډینګ افیسر متاثره علاقو ته ورغلي چې د خلکو د منتقل کولو او امدادي کارونو نگراني وکړي. متاثره سیمو ته ډاکټران او طبي عمله هم لیږلي شوي چې د متاثره خلکو درملنه وکړي. د پنجاب په اړه فوج وايي ډیره غازی خان کې سیلاب متاثره خلکو لپاره 2 میډیکل کیمپونه لګولي شوي دي. دغه شان کراچۍ کې هم امدادي کارونه روان دي. د سره په جامشورو او کارو علاقو کې هم امدادي کارونه جاری شوي دي. د پنجاب اسمبلی د ډیپټي سپیکر دوست محمد مزاری پر ضد د عدم اعتماد او د نوي سپیکر انتخاب لپاره قرارداد په ګڼ شمېر ووټونو منظور شوی دی. د پنجاب اسمبلی اجلاس د چیرمن نوابزاده وسیم خان بادوزی په مشرۍ کې شروع شوی. په دې غونډه کې محمد بشارت راجا د ډیپټي سپیکر لرې کولو او د نوي سپیکر ټاکلو لپاره قرارداد وړاندې کړو. د قرارداد په متن کې ویلي شوي چې د پرویز الهي وزیر اعلی جوړېدو وروستو د سپیکر څوکۍ خالي شوې ده. قرارداد په ایوان کې پیش کېدو وروستو ګڼ شمېر ووټونو سره منظور شوی دی. چیرمن د دې کال لپاره سبا ماښام 4 بجې وخت مقرر کړی. چیرمن زیاته کړي چې د سپیکر انتخاب به د خفیه رای شمارۍ په ذریعه ترسره کیږي. نپرا لخوا بجلی 9 روپۍ یو کم نوي پیسې د ګرانولو منظوري ورکړې شوې ده. اضافي سره به صارفین د 1 ارب او 3 کروڑه روپو بوج برداشت کوي. د سی پی پی ای بجلی ګرانولو په درخواست نیپرا کې سماج شوی دی. د بجلی قیمت زیاتولو په اړه د ولس رد عمل هم مخې ته راغلی دی او ویلي دي چې د بجلی قیمت کې نور اضافه ظلم دی. حکومت لا پکار دی چې اوس غریب ولس لا ریلیف ورکړي. خبرونو کې اخلو یو وړه شانتمه. خبرونو کې یو وارې بیا هرکلی وړاندې کوو نور خبرونه. د پیپلز پارټۍ چیرمن بلاول بوټو وایي چې پلار آصف زرداری کورونا ټسټ مثبت راغلی دی. بلاول بوټو په یو ټویټ کې ویل آصف زرداری وړاندې څخه ټول ویکسین استعمال کړي دي او دا وخت علاج روان دی. هغه زیاته کړه چې د پلار حالت یې ښه دی او کرنټین شوی دی. هغه ویل د آصف زرداری د زر ښه کېدو لپاره دعا وکړي. ملک کې د کرونا وایرس نه نور 8 مریضان په حق رسیدلی دي. 13 غنټو کې د کرونا وایرس نور 261 کیسونه ریپورټ شوي دي. د 180 مریضانو حالت نازک ښودلی شي. د مثبت کیسونو شرح 3.15% ریکارډ شوې ده. د کرونا وایرس نه د بچ کېدو یوازینۍ لاره صرف احتیاط کول دي. د پولیس سټیشن متنۍ په حدودو کې د صحابه ځلي شهید جهان علي په خپل پلرني کلي شیخ جانه کې په سرکاري اعزاز سره خاورو ته وسپارلی شو. شهید جهان علي د پېښور ځلي متنۍ پولیس سټیشن په حدودو کې د وسلوالو په ډزو کې شهید شوی. د ثوابه پولیس چوکۍ چاکو چوبند دستې د شهید په قبر سلامي او ګلونه واچول او دغه کورنۍ سره همدردي څرګنده کړه او د هر قسمه ممکنه مرستې ډاډې هم ورکړو.
په دې موقع SDPO رزړ عجب خان SHO کالو خان عجب دورانی او نورو پولیس افسرانو مقامی خلکو سره په ګڼ شمیر کې ګډون وکړو. شهید جهان علي د پېښور پولیس کې د ایکس سروس مین په حیثیت کار کولو. پېښور کې ماشومانو سره د زیاتی کولو نه پس قتل کوونکي ملزم گرفتار. د ګلبر پولیس کاروایی کولو سره ملزم نیولې. د ملزم تعلق پېښور سره دی. عمر یې د 25 نه تر 30 کالو ترمنځ کې دی. د ملزم DNA ټیسټ د ماشومانو DNA ټیسټ سره ملاو شوی. किलर था, इतवार के दिन करना, मासूम बच्चियों के साथ करना और फिर साथ में उनको यानी जो अपने घिनौने अमल के बाद फिर उनको मर्डर कर देना. तो ये चीज़ें तो ये ज़हनी तौर पे ठीक नहीं है. शातिर भी है, चालाक भी है, सारा कुछ है, कपड़े भी अपने चेंज करता था, लेकिन इसके अंदर ये जो स्ट्रीक्स थी, ये इंटेलिजेंस की स्ट्रीक्स या बहुत ज़्यादा चालाकी की स्ट्रीक्स, इसको इसने नेगेटिविटी के लिए इस्तेमाल किया. د تغبایي په فضل آباد سیمه کې یو څلور کلنه ماشومه د لیوني سپي د چیچلو له وجې مړه شوې ده. مقامي ولس په دې پیښه سخته اندېښنه او خفګان څرګند کړی دی او د صوبایي حکومت او تحصیل انتظامیې نه غوښتنه کړې چې په دې اړه د عملیات ترسره کړي شي. ترلاسه شوي معلوماتو مطابق د پیښې په وخت ماشومې په کوڅه کې لیبې کولې. د سیمې خلکو د متعلقه ادارو نه غوښتنه کړې چې د کوڅه ډبو سپو پر ضد د کاروایي وکړي شي، ځکه چې په ټوله علاقه کې د دغه سپو له وجې یره او ترهه خوره شوې ده. TMA تغبایي څو ورځې وړاندې دغه سپو ته د وژنې لپاره دوايانې هم استعمالي کړې وې، خو تر اوسه څه مثبت نتیجې نه دي ترلاسه شوې. خبرونو کې وخت شوی د وړي شاندمې. دا وخت د PDM مشر مولانا فضل الرحمان د یو پریس کانفرنس سره خبرې کوي. راځي چې تاسو ته نیغ په نیغه وړاندې کړو. مولانا صاحب, आप इलेक्शन कमीशन से मुतालबा कर रहे हैं इमरान खान के खिलाफ एक्शन ले. उनके ऐसे बहुत सारे ऐसे जराइम हैं जिसके ऊपर हुकूमत की भी जिम्मेदारी है कि वो भी एक्शन ले. हुकूमत एक्शन क्यों नहीं ले रही है? जिस तरह इस सिलसिले में हुकूमत के अंदर हुकूमती सतह पर कुछ फैसले हुए हैं और वो 1-2 दिन के में सामने आ रहे हैं. वो सारे बड़े बड़े जराइम, ये जुर्म का मगरमच्छ है. इससे बड़ा मुजरिम पाकिस्तान की तारीख में शायद आपको मिलेगा ही नहीं. जो कानून से अपने आप को बालातर समझता है, अब इसके गिरेबान में हाथ पड़ेगा. और ऐसा आसान नहीं है कि वो इन चीज़ों को हजम करेगा. कभी कहता है जी अमेरिका ने मुझे हटाया है. अमेरिका तो तुम्हें लाया था. हाफिज साहब, और आपके घर का मकान का E7 में किराया 8-9 साल तक देता रहा है. और जिसने ये बात कही है वो कहते मैं अदालत में जाने के तैयार हूँ उनके साथ. जी हाफिज साहब, मैं गुजारिश करूं आपसे, हमने इस हुकूमत को हटाने से 1 साल पहले जलसों में कहा था, मैंने ख़ुद कहा था कि मसला जो माशी बहरान पैदा हुआ है ये बड़ा चैलेंज नहीं है. मुल्क को दोबारा माशी तौर पर उठाना ये बड़ा चैलेंज होगा. और वही हम देख रहे हैं कि किस तरीके से क्या क्या मुश्किलात हमें दरपेश हो रही हैं. और हम आज मैं कम से कम आप समझेंगे कि शायद वो अपने अंदर की कमज़ोरी बता रहा है, लेकिन अब भी ब्यूरोक्रेसी के अंदर वो अनासर मौजूद हैं जो हुकूमती फ़ैसलों को नाकाम बनाने की कोशिशें कर रहे हैं और पुराने निज़ाम के तसलसल हैं. इन सब के लिए हमने कहा है कि इसका फ़ौरन इलाज होना चाहिए. मौलाना ये बताएं कि एक तो आपने कहा कि PDM का इजलास जारी रहेगा और उसमें दीगर जमातें भी शरीक होंगी. क्या आप पीपल्स पार्टी को वापस مولانا فضل الرحمان د PDM نور مشرانو سره میډیا سره خبرو اترو کې وویل چې حکومت به خپله موده پوره کوي او حکومت به وخت نه پهله انتخابات طرف ته نه ځي. دا د مولانا فضل الرحمان وینا وه. په دې پریس کانفرنس کې د PDM نور مشران، د پاکستان مسلم لیگ نون نائب صدر مریم نواز هم موجود وه. او اوس مخه کوو د نورو خبرونو.
د هپیټایټس یا تور زړي د نړیوالې ورځې په مناسبت سره د طغبای نجی میډیکل کالج لخوا یو سیمینار او د پوهاوی واک تابع شو چې مشري د کالج پرنسپل ډاکټر طاهر علي او سهیل خان کړي. په دې موقع ډاکټر تیمور، ډاکټر افتخار او لیکچرر سبین هم موجود وو. د کالج ټولو طالب علمانو او عام خلکو په ګڼ شمیر کې په واک کې ګډون وکړو. دغه واک د ټکر روډ نه شروع شو او په ټکر چوک ختم شو. واک کوونکو په لاسونو کې بینرونه او پلی کارډونه نیولي چې د هپیټایټس د مخنیوي نارې پرې لیکل شوې وې. سیمینار ته د وینا په مهال ویناوالو وویل چې هپیټایټس یوه وژونکې ناروغي ده او په ټوله نړۍ کې تر 10 میلیونونو نه زیات ناروغان پرې اخته دي. په آخره کې ډاکټر طاهر علي په خپل خصوصي پیغام کې هم پښتون نیوز ته صدا رنګ وینا وکړه. انسټیټیوټ اف میډیکل ساينس کې د ورلد هپاټایټس ډے انعقاد شو د پاره د دې چې اعلی حکام ته دا میسج ورکو چې د هپاټایټس چې کوم روکتام دی، کوم تشخیص دی، کوم پریونشن دی چې د دې باره کې غوي کار شروع کی او خلکو ته د دې علاج فری کی عوامو ته. الانکه دا په دې غریبو عوامو کې ډیر زیات دی ځکه چې هغه کې لیک اف هایجین دی. نو د هغه د پاره منګه اعلی حکام ته او ګورنمنت چې کوم ایجنسیز دی، ورلد هیلث ارګنایزیشن ته منګه دا خواست کو چې زمونږ په ملک کې زمونږ په وطن کې د ورلد هپاټایټس ډے انعقاد زمونږ کړی دی چې د دې لپاره د هپاټایټس د روکتام کوشش وکړي او دا زمونږ په نصاب کې هم شامل کړي چې زمونږ عوام د هپاټایټس د دې مرض نه ځان وساتي. ریسکیو 1122 مردان کنټرول روم ته د ضلع مختلفو سیمو کې د اوبو جمع کېدو اطلاعات ترلاسه شول. د ریسکیو 1122 طبي ډیزاستر او ریسکیو جلا ټیمونه او ګاډي په وخت د مرستې لپاره موقع ته ورسېدل. ریسکیو ډلې دپاره هوتی کچه سړک، رحمان کالوني، کاټلنګ روډ، اخوناباد کې د کورونو دننه د اوبو جمع کېدو رپورټ ترلاسه کېدو نه پس لېږل شوي دي. په بیلو بیلو ځایونو کې د ریسکیو 1122 بیل ټیمونه په امدادي کارونو کې مصروفه دي. د ریسکیو 1122 ځوانان د پمپونو، ریکوري گاډو او ریسکیو گاډو په مرسته اوبو راوستلو کې مصروفه دي. وړاندې کوو د لوبو خبرونه. پاکستان سریلنکا سیریز د ګال ټیسټ لوبه کې سریلنکا پاکستان ته په 240 رنزو ماتې ورکړې او د 2 میچونو سیریز یې برابر کړي دي. پاکستان د 508 رنزو هدف ترلاسه کولو کې ناکام شو چې لامل یې سیریز برابر شوی. Up, and gone. There's the pressure. There it is. A bit of turn of the surface. That was in the air. Taken. Oh, onto his stumps. Wicket number 9. خبرونو کې وړاندې کوو د موسم خبرونه. راتلونکي 40 घंटों दौरान पंजाब, इस्लामाबाद, खैबर पख्तूनख्वा, शुमाल मशरकी बलूचिस्तान, कश्मीर और गिलगित बल्तिस्तान के द तेज़ो हवागान सरा द नूर बारान इम्कान दे. د بارانونو دا لړۍ به د اتوار ورځې پورې جاري وي. د موسمیاتو محکمه وایي چې 43 غنټو دوران سند، بلوچستان، پنجاب، اسلام آباد، بالای خیبر پختونخوا، کشمیر او ګلګت بلتستان بشمول د ملک مختلف علاقو کې باران شوی. د ټولو نه زیات باران په سیالکوټ کې 53 ملي میټر او د ټولو نه زیات درجه حرارت په چلاس کې 43 ډیګري سنټیګریډ ریکارډ کړل شوی دی. د موسم حال سره هم پښتون خبرونه پای ته رسي. د نورو تازه خبرونو او معلومات لپاره تاسو زموږ د سوشل میډیا پاڼې کتئ شئ. د لوی الله په امان.